پاڻي ته پيار نه لڳي. ڇت بابا ڏسي نٿو گيم ٿو کيڏيان. اڙي لاک لعنت the بابي کي پاڻي به نٿو پياري وڏو ڪو ڪمينو آ. اٿ بابا تون پاڻ پاڻي پي آ. لاک لعنت اٿو هي گهر آئون تان مان ڇڏيون ٿو وڃان بس. بابا تون ڪاڏي ٿو وڃين؟ او بابا بابا ڪاڏي ٿو وڃين؟ ابو بابا ابو بابا ڪاڏي ڪاڏي ٿو وڃين؟ نه ائين نه ڪر ابو ابو گهر نه ڇڏ ابو ابو بابا اڙي اسان جو ابو به چٽو آ اڳ ۾ ئي مان توکي چيو ته تون اڙي لاک اري مان ڇا ڪيان ابو پاڻ سائين مان ڇا ڪيان مان ڇڏي گيم کي ابا مان ڇا ڪيان پوء پاڻ ويو نڪري پاڻي ڇو نه پياري؟ ابا مان ته گيم کي کيڏيان پيو ٿا. گيم ضروري ئي گيم جي کيڏ بس هاڻي ابي کي وڃي پرچائي هل. ابو ايندو پاڻ ئي هاڻي. پاڻ ئي ڪاڏي ايندو. وحده لا شريڪ له اي هيڪڙا ئي حق ڄائيء کي ٻک جن وڌو سي ورتيا حق حق الله مرشد سائين مرشد سائين اسان سان هڪڙو مسئلو ٿيو سائين. مسئلو؟ جي جي. ٻچا مسئلا هر ڪنهن وٽ آهن. ننڍي وٽ مسئلو آهي، وڏي وٽ مسئلو آهي، چاچي وٽ مسئلو آهي، مامي وٽ مسئلو آهي، ناني وٽ مسئلو آهي، ڏاڏي وٽ مسئلو آهي. بابا جن جڏهن اسان جو مسئلو ٻڌ ته سهي نه. ڇا مسئلو آهي توهان جو؟ اسان جو ابو 10 ڏينهن کان وٺي گهر نه آيو آهي. گهر نه آيو آهي؟ جي جي. اٿ ته مان ٿو هلان. تون هل. ڪاڏيو مرشد اهڙي مرشد کان بن جيڪو اسان جي گهر ٿو هلي. ڇاني کڏ ۾ پئي. هل ته مان گهر ٿو هلان.